দেখেন কীভাবে ওয়ার্লিং করা হচ্ছে, কত সুন্দরভাবে ওয়ার্লিং করতেছে। মাশাআল্লাহ মাশাআল্লাহ। اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. আমরা শ্রমিকরা কীভাবে কষ্ট করে টাকা উপার্জন করি দেখেন। اللهم صل وسلم على نبينا صلى الله عليه وسلم. اللهم صل وسلم على نبينا